ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، ياخشىمۇسىلەر؟ مېنىڭ ئىسمىم سۈمەييە. بۈگۈن سىلەرگە ئاچچىقىمىزنى بېسىۋالايلى دېگەن ھېكايىنى ئوقۇپ بېرىمەن. ئاچچىقىمىزنى بېسىۋالايلى. بىر كۈنى تارىق ئۇيقۇسىدىن ئويغىنىپ، كۆزلىرىگە ئىشەنمەيلا قالدى. باش تەرەپتىكى تومكىچىكىنىڭ ئۈستىدە ھەدىيە قۇتىسى تۇراتتى. ئۇ دەرھال ھەدىيەنى ئاچتى. قۇتىنىڭ ئىچىدىن بەك چىرايلىق بىر ئويۇنچۇق تىككۈچى چىقتى. ئۇ دەل ئۇزۇندىن بېرى ئارزۇ قىلىۋاتقان ئويۇنچۇق ئىدى. ئۇنىڭ كۇنۇپكىسىغا باسقان چىراغلىرى يالپىلداپ يېناتتى. پىرقىرىغۇچلىرى تىك-تىك-تىك قىلىپ ئاۋاز چىقىرىپ پىرقىرىۋاتاتتى. بۇ كۈتۈلمىگەن بىر سوۋغىنى زادى كىم تەييارلىغاندۇ؟ ئەمدى ئۇنى بىلىۋالمىسا بولمايتتى. تارىق بۇ ئەسنادا زەينەپنىڭ كارىۋىتىدا يوقلۇقىنى بايقىدى. بۇ نېمە ئىش بولغانلىقىنى بىلمەكچى بولۇپ، ھۇجرىسىدىن چىقىشقا، بىر قانچە كىشىنىڭ پاراڭلىشىۋاتقان ئاۋازىنى ئاڭلىدى. ئاۋاز مېھمانخانا ئۆي تەرەپتىن كېلىۋاتاتتى. ئۇ مېھمانخانىغا يېقىنلاشتى. گەپ قىلىۋاتقان كىشىنىڭ ئاۋازى تونۇلدى ۋە «ۋاھ، تاغام كەپتۇ!» دەپ توۋلىغۇچە دەرھال يۈگۈرۈپ كېلىپ تاغىسىنى قۇچاقلىدى. زەينەپ يېڭى بىر قورچاقنى ئويناۋاتاتتى. دېمەك، تاغىسى تارىققا ئويۇنچۇق تىككۈچى، زەينەپكە بولسا بىر قورچاق ھەدىيە قىلغانىدى. تارىق تاغىسىنىڭ يېنىغا ئولتۇردى ۋە «خوش كەلدىڭىز، جېنىم تاغا، بەرگەن ھەدىيەڭىز ئۈچۈن كۆپ رەھمەت» دېدى. ئاندىن ئاكاسىنىڭ تاغىسىغا ھەدىسە قۇتىسى ھەققىدە سۆزلەپ بەردى. ئارقىدىن بۇ ھەپتىلىك ھەدىسىنى ئۇنىڭغا ئالغۇزدى. تاغىسى قۇتىدىن ئالغان ھەدىسىنى ئۇلارغا ئوقۇپ بەردى. ھەقىقىي كۈچلۈك كىشى چېلىشقا رەقىبىنى يەڭگەن ئەمەس، بەلكى رەقىبىنى ئاچچىقى كەلگەندە ئۆزىنى بېسىۋالغان كىشىدۇر. تاغا، چېلىش دېگەن نېمە؟ دەپ سورىدى زەينەپ. چېلىش دېگىنىمىز ئىككى كىشى بىر-بىرىنى يەرگە يېقىنلاشتۇرۇشقا كۈچ سىنىشىدىن تەھەرىكەت تۈرى. چېلىشقا رەقىبىنى يەنە ئالدىدىكى مېھرى يەڭگەن تەنەۋۋۇرگە ئەڭ كۈچلۈك دەپ قارىلىدۇ، دېدى تاغىسى تارىق. شۇنداقمۇ؟ لېكىن پەيغەمبىرىمىز كىمنى ھەقىقىي كۈچلۈك ئىكەنلىكىنى بىزگە ئېيتتىغۇ، دېدى تاغىسى. شۇنداق، پەيغەمبىرىمىز ئېيتقاندەك، بىرسىگە ئاچچىقى كەلگەندە، ئۇنىڭغا ناچار مۇئامىلە قىلمىغان ۋە ئۇنى ئەپۇ قىلغان كىشى ئەڭ كۈچلۈك كىشى ھېسابلىنىدۇ. چۈنكى بۇنىڭدىن قېلىش ئاسان ئەمەس، دېدى. ئۇ يەنە سۆزلەپ داۋاملاشتۇرۇپ مۇنداق دېدى: مۇھىمى مۇشۇنداق بولۇش ئۈچۈن كۈچۈڭنىڭ يېتىشىگە تىرىشىش. ئاسىڭلاردىكى بولۇشىنى، ئاللا مۇلايىم ۋە كەڭ قورساق كىشىلەرنى كۆرىدۇ. سۆھبەت ئاخىرلاشتى. زەينەپ كىيىمىنى ئالماشتۇرۇپ ئۈچۈن ھۇجرىسىغا ماڭدى. ئاندىن ئاكىسىنىڭ تىككۈچارنى ئېلىپ ھويلىغا چىقتى. تىككۈچارنى قولىغا ئېگىز كۆتۈرۈپ، ئۇچۇرۇپ ئويناشقا باشلىدى. تىك، تىك، تىك. ۋىيەي، نېمە بولغاندۇ بۇ تىككۈچار يەرگە چۈشۈپ سۇنۇپ كەتتىغۇ، دېدى زەينەپ. ئۇ قولتۇقىنىڭ سۇنۇپ كەتكەن تىككۈچارغا قاراپ نېمە قىلىشنى بىلەلمەي تۇرغاندا، تارىق ھويلىغا چىقىپ قالدى. زەينەپ بۇ چاغدا نېمە قىلارنى بىلەلمەي، پەس ئاۋازدا: «پەقەت قانداق ئۇچىدىغانلىقىنى كۆرۈپ باقماقچى ئىدىم. مېنى كەچۈرۈڭ، قەستەن قىلمىدىم.» دېدى. تارىقنىڭ بەكلا ئاچچىقى كەلگەنىدى. ئۇ غەزەپ بىر زەينەپكە قارىدى ۋە سۇنۇپ كەتكەن تىككۈچارنى ئېلىپ، گەپ قىلماي ئۆيگە كىرىپ كەتتى. تارىقنىڭ ئاچچىقى ھېچ بېسىقمايۋاتاتتى. مەن ئەمدى ئويۇنچۇقۇمنى ئوينىيالمىغاندىن كېيىن، ئۇمۇ قورچىقىنى ئوينىمىسۇن، دەپ ئويلاپ، زەينەپنىڭ قورچىقىنى تىقىپ قويدى. زەينەپ كۆڭلى يېرىم ئىدى. ئۇ كۆڭلىدە: «كاشكى ئاكاممۇ قورچاق ئويناشنى ياخشى كۆرگەن بولسا، ئۇنىڭغا يېڭى قورچىقىمنى بەرگەن بولاتتىم» دەپ ئويلىدى. ئۇ ھۇجرىسىغا قايتىپ كىرىپ، قورچىقىنى قويۇپ قويغان يەرگە يوقلۇقىنى بايقىدى. ھۇجرىسىغا ھەممە يېرى ئىزدەپ بولسىمۇ، ئۇنى تاپالمىدى. ئاخىرى قورچىقىنىڭ يېتىپ كەتكەنلىكىنى ئانىسىغا ئېيتتى. ئانىسى مەلىكە خانىم ئۇنىڭغا قولىنى تۇتۇپ تۇرۇپ: «كۆڭلۈڭنى يېرىم قىلماڭ قىزىم، ھازىر ئازراق ئىشىم بار. قالسىڭىز سەل بىللە تۇرۇپ ئىزدەيلى» دېدى. تارىق قورچاقنىڭ پەقەت خەۋىرى يوقتەك گەپ قىلمىدى. مەلىكە خانىم ناشتىلىقىنى تەييارلاپ بولاي دېگەندە، ئۆيدىكى ناشتىنى ئازلىقىنى ھېس قىلدى ۋە تارىقنى چاقىرىپ، «ئوغلۇم، ئۆيدىكى نان ئاز ئىكەن، دۇكاندىن نان ئەكىرىپ بېرەمسەن؟» دەپ سورىدى. تارىق، «ئەلۋەتتە، ھازىرلا ئەكېلەي، ئانا» دېدى ۋە ئانىسى بەرگەن پۇلنى ئېلىپ، دۇكانغا قاراپ ماڭدى. ئۇ ئۇجرا ساقلىغان خىيالغا چۆمدى. زەينەپنىڭ كۆڭلى يېرىم ئۇنىڭ كۆز ئالدىدىن كەتمەيۋاتاتتى. تارىق ناننى ئېلىپ دۇكاندىن چىقتى. بۇ ئۆيگە قايتىدىن ئالدىراپ چوڭ قەدەم ئېلىپ تېز مېڭىۋاتاتتى. جۇي! تارىقنىڭ قولىدىكى نان خالتىسى چۈشۈپ يەرگە چۈشۈپ كەتتى. تارىق يەردىكى پاتاققا مىلەنگەن ناننى ئالدى ۋە، «ۋاي خۇدايىم، ئەمدى مەن ئانامغا نېمە دەيمەن؟ ماڭا ئاچچىقلاپ كەتسە قانداق قىلارمەن؟» دېگەنلەرنى ئويلىدى. تارىق ئۆيگە كەلگەندە، ئانىسى ئۇنىڭ ئاشخانا ئۆيدە ساقلاۋاتاتتى. تارىق بېشىنى تۆۋەن سېلىپ، «ناننى يەرگە چۈشۈرۈپ سالدىم. نان لاي بولۇپ كەتتى. مېنى كەچۈرۈڭ، ئانا» دېدى. مەلىكە خانىم تارىقنىڭ بېشىنى كۆتۈردى ۋە ئۇنىڭغا كۆزىنىڭ ئىچىگە قاراپ تۇرۇپ، «كۆڭلۈڭنى يېرىم قىلما، ئوغلۇم. ھەممىمىزگە بېشىغا مۇنداق كېچىك-پىشكىلەر كېلىپ تۇرىدۇ. بۇ ناننى ئەلى بوۋاڭغا ئاپىرىپ بەرگىن. توخۇلارنى بېرىۋەتسۇن. قايتىدىن يەنە بىر تال نان ئېلىپ كەلگىن» دېدى. تارىق يولغا ماڭغاچ، ئانىسىنىڭ ئۆزىگە قىلچە ئاچچىقلانمىغانلىقىنى ھەققىدە ئويلىدى. ئارقىدىنلا ئۆزىنىڭ زەينەپكە قىلغان مالىمى ئېسىگە كەلدى ۋە، «كاشكى مەنمۇ زەينەپكە ئاچچىقلانماي، ئەتىگەن ئۆگەنگەن ھەدىسىگە لايىق ئىش قىلغان بولسامچۇ» دەپ پىچىرلىدى. تارىق ناننى ئېلىپ كەلگەن ئەلى بوۋا ھويلىدا ئىدى. «ئانام بۇنى توخۇلارغا ئەۋەتتى» دەپ ناننى ئۇنىڭغا بەردى تارىق. ئەلى بوۋا كۈلۈپ تۇرۇپ، «ھە، مانا ئەمدى توخۇلارنىڭ بۈگۈنلۈك يېمەكلىرى تەييار بولدى» دېدى. ئاندىن تارىققا بىر سېۋەت تۇخۇم بەردى. تارىق ئۆيگە كېلىپ، تۇخۇمنى ئانىسىغا بەردى. ئارقىدىن قوچاقنى ئېلىپ، قويغان يەرگە ئېلىپ، زەينەپنى ئاپىرىپ بەردى ۋە ئۇنىڭغا، «تىككۈچىرىم سۇنۇپ كەتكەندە، ئاچچىقىمنى باسالماي قوچىقىمنى تىقىپ قويغانىدىم. كېيىن خاتا قىلغانلىقىمنى ھېس قىلدىم. مېنى كەچۈرۈڭ، زەينەپ» دېدى. زەينەپ قوچاقنى كۆرۈپ بەك خۇشال بولدى ۋە بېشىنى تۆۋەن سېلىپ، «سېنى كەچۈردۈم، ئاكا، سەنمۇ مېنى كەچۈرگىن» دېدى. تارىق، «تىككۈچەننى سىز قەستەن سۇندۇرۇۋەتمىدىڭىز. ھەممىمىز بېشىغا بۇنداق كېچىك-پىشكىلىكلەر كېلىپ تۇرىدۇ. ھېچقىسى يوق، سىڭلىم» دېدى. بۇ ئەسنادا تاغىسى ئارام ئېلىپ، يول ھارغىنلىقىنى چېقىپ قالغانىدى. ئۇ مېھمانخانىغا ئۆيگە كىرىپ، سافانىڭ ئۈستىدە سۇنۇپ تىككۈچەننى كۆردى ۋە ئىنىسى مۇھەممەد ئەپەندىنىڭ بەزى رېمونتچىلىق سايمانلىرىنى سورىدى. ئۇ سايمانلار كېلىشى بىلەنلا تىككۈچەرنىڭ رېمونت قىلىشىغا باشلىدى. ئىككىيلەن مېھمانخانىغا كىرىپ، تاغىسىنىڭ يېنىغا باردى ۋە تىككۈچەرنىڭ ئوڭشىلىشى ئۈچۈن دۇئا قىلدى. تارىق تاغىسىنىڭ قولىغا دىققەت بىلەن قاراۋاتاتتى. ئۇ توختىماي، «بۇ سايمان بىلەن نېمە قىلىسىز؟ ئەمدى قايسى پارچىنى ئورنىتىسىز؟» دېگەندەك سوئاللارنى سورىدى. تاغىسى ئاخىرى تىككۈچەرنى رېمونتلىنى تۈگەتتى. ھەممەيلەن ھاياجان بىلەن نەتىجىسىنىمۇ ساقلاۋاتاتتى. تارىق تىككۈچەرنىڭ كۇنۇپكىسىغا باستى. تىككۈچەر ھەرىكەتلەندى. تىك، تىك، تىك. زەينەپ بىلەن تارىق خۇشاللىقىدىن سەكرىشىپ كەتتى ۋە تاغىسىغا رەھمەت ئېيتتى. ئاندىن ئويۇنچۇقلىرىنى ئېلىپ ھويلىغا چىقتى. زەينەپ قوچىقىنى، تارىق تىككۈچەرنى راسا ئوينىدى. خوش.